ዝተحواوسه منነት ዝተحواوسه سلالفا ببوتو خحزن الناب نايبعلو مرقصي كسلف غيروي زخونه حيلي ان حزب تግራይ لزقالس مጨረሻውን حزب تግራይ يخفايو يتعمو يمچو مسحزب تግራይ ኮይኑ يزقالس እና حزب تግራይ ዝፈጠሮ ናይ ህልውኑ ዓቅሚ ኣብ ቅድሚ ተሰሊፉ ብልሒ ናይ ተቃልስ ኸውን ኢሉ زهانوس حيلي نمدخام لأنه على خبالة حدنا تخفرس عقمو تقللا كدكم كسلا قبلنا تكسئن لعل صلاتي صريح سرعة حق نخبر خلله حق سرعة كخبر خلله تجرايس أما ختزلي حزب تجراي بحدقة زلي أبنا هلو نقل سزلي حزب تجراي أغلى نايكس على عدلو معرين مقبار كبيد واجاز خفل زل حزبي زخبيد واجاز إن خفله ما أن من نامس أي زصاوتلو زجمال قو دللا يزجور حيلي كفك أديول تجراي ناي كلها ثنا ناي ما أن ما يكون ثنا ناي كلها ثنا يا يلقن زخون حيل حزل نخمس دل حيل خاين قبل تابزي خيدا ما عفار زخد الله وملس الله بس أثناء يوم سقال شيئا تجاجم خوني خلو قال يوم وانجل فتصم يوم بوانجلهم فليت أم كيت إياه أزغدو خوني بس حساب جن بزي فلت أنا جر تدنا غير خير استجبر يسوق ملسي من بز ترى جزانا مع الرأي جزانا مصراي ما تك حزت سدو بزي صرف تحيو ما يكون ما تكسر قبا سر له خصص قبا خصص خل له بحقه طيق قبا بحقه طيق له كازي وصاغن زي لك زي الرأي لك زي حسيبك زي تزاريبك زي تمثلكم زي تطرطر بزبل زغونه قبل علي زي غانا زغونه يكون نجر غبر اي غبال تمر كوميتي وانانت حقن سرعتن ناي مخبار صصتا كونتات ناي حزبنا وحسخو ناي مغبار لو خوي زلو كاب دغ يمصاخا وشتي تاوانا علمانا بزوا درجه نغور زلنا ناي تمر كوميتي دحر حجي حقن سرعتن كنخبرينا حقن سرعتن كنخبرينا دحر كوينات ابز حلفه ناي كلت عمت ناي غزياو محدار غعزنا اب حزب تግራይ كبيد ناي عقمتاتو ملماس حدنتو ملماس تسفاتاتو مقتال سعراي ونيو مورالو تسفو مقتال سراحته تسريحيو زي أبز حلفة بخوينات استفصمنا جنوسايد كاو زينا أس أبلع الحزب تግራይ أبز حلفة ناي جزياو محدار خلت عمت قعزو حزب تግራይ زبتن حزب تግራይ ناب تقلالا تسفى مقراطن ناب تقلالا مبتتانن كؤتو زخئل حادقة بصحوي زي حزب تግራይ تقاليسو واقع خفيلو إذا تقلال هذا حزب تግራይ عقم مقتالنا حزب تግራይ تسفى زقرصن تقلال حدنوتن بفلاي كا ناي سعراين اي جزان ناي مانم حيلي مجلجلن جرد كوني باللينيلو كبارنت ناس أنا وصا زكايدو عقمو زلمس أكايداتات كاوزين خوص سفح أرس غيرو كم حدش جزياو محدار متعراي غيرو قصالي كم حزبي اب كل عامت وشتي زبصحنا خساره انا محواي عمام حيزو خصل زخلو خونتات فطيري
እዚህ بحد ጊዜ زمعرار نيجر يكونن بقالسي كحوز قبؤ نجري تقاليشنا إنا نعريو تقاليشنا واقع خفيلنا إنا نعريو قل ملك حزيو نخنق على سميتشو خنزات فتيري نخنق على قولي في حزن ناز نبرت نخنق على زخلنا متشو نجر كي يهلونا غير الناس نبر خنزات قن فتيحيو دحر حجي تقاليشنا ندخل ثلاث ملك محز نايب علنا أنا ما نما نخير له قد يكون أي خير نحن حجي أبدي تأكلنا ذلنا نايت أمر كوميتي قد نمرأي أمر كوميتي بوانانت حق سرعة نايم خبار تاخونتات ناهزبنا وحس خو نايم كبار لو يزلو كابد الجيم سأخوشتي نابكالي سفيح أجندة كأتو يدلن مخنياتنا هستقرأي أجندة سفيح سلسخوني تحجي الرئاسة ندل زلنا تي نايت زوا تاخونتات نايت زوا حق سرعة النايم خبار نايت زوا نهزب دحننا تكرها زخل سرحتي مسرح زيني انت بتينا نيرن زين انت بلاش انساني حنا بزح حلفه قعزنا محدرة ما محدار نوينو نايز تحيلتات نوينو نايز تحيلتات نوع علوم بوليسو ملشو سراويتو ننوينو كون محدارات بب خبابيهم ككندي استجاج حو كسفحو كل تسلسته ما هتم حزكا كسرح قطع زي ولو سرعة زي ولو صار حق منقستي نانا صارنا حزبنا لا علاوي جزءاتات صارنا حزبنا سلطان አካይዳታት ስለዚህ ነው ወሩ እዚያም ዝፈጠርዎ ሽግራት ሕጂ አመሬት አለው እዚያም ዝፈጠርዎ ሽግራት አመሬት አለው መልየም ዘይተፈትሑ ኸይዱ ህዝብ ዝገበሮ ቃልሲ መልክዕ ክሕዝክ ኢሉ እዩ እቲ ተሓዋዊሱ ህልውናና ዘጥፍእ ዝነበረ ጉዕዞ እቲ ዝተሓዋወሰ መንነት ዝተሓዋወሰ ሰላልፋ በቦቱ ክሕዝ ነናብ ናይ ባዕሉ መርገፂ ክስለፍ ገይርዎ እቲ ቃልሲ እዚ እንታይ ዝኣክል ትጉዕዘና ከም ዘድመየና ብጭቡጥ ብተግባር ዘረጋግፀልና እዩ ኸይዱ ተሰላልፋ ናበይ ከም ዝኸደት ተፈሊጥናዮ ኣብ ከይዲ ክልተ ዓመት ናይ ግዜያዊ ምሕዳር ዝነበረ ናይ ህዝብና ቃልስስ ርዱእ ነይሩ ናይ መንነትን ናይ ኣሰላልፋን ምትሕዋስ ማእኸል ዝገበረ እዚ ምትሕዋስ እዚ ዝፈጥሮ ዘሎ ኣብቶም ጠቕላላ ናይ ህዝቢ ትግራይ ባሊታት ዝበሃሉ ንምሕንሻሽን ንምጥፋእን ዝግበር ዝነበረ ጉዕዞ ከም ዝኾነ ዘረጋግፅ እዩ ስለዚ ህዝቢ ተቃሊሱ ነቲ ጉዳይ ናብዚ ደረጃ ዘብፅሕዎ ኣሎ ናብዚ ደረጃ ዘብፅሕዎ ማለት ኣይናይ ኣተሓሳስባ ኣይናይ ራእያ እንታይ ምዃኑ ካበይ ዝመፀ ምዃኑ ካበይ ልኡኹ ዝተዋሃበ ምዃኑ ዘረጋገፀ ኣሰላልፋ ተፈጢሩ እዩ እዚ ማንም ክሕዶ ዝኽእል ሓቂ ኣይኮነን ንማንም ርዱእ እዩ ክሪኦ ንዘይደለየ ክሰምዖ ንዘይደለየ ኮነ ኢሉ እንተኮይኑ ካሊእ ዘረባ እዩ ብተግባር ግን እዚ እዩ ኣረጋጊፁ ናይ ህዝቢ ወገንተኛ ምስ ህዝቢ ኮይኑ ዝቃለስን ኣንጻር ጀኖሳይድ ዝፈፀሙልና ሓይልታት ልኡኹ ሒዙ ዝፈፅም ዝነበረ ናብኦም ከይዲ ተፀጋዕን ፈልዩ እዚ ዝኾነ ምክንያት ክትዎ ትኽእል ኣይኮነን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ዝኾነ ምክንያት ክትወሉ ትኽእል ነገር የለን ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ኢሉ ዝቃለስ መጨረሻ እውን ህዝቢ ትግራይ ይኽፋእዮ ይጠዓሞ ይመችዎ ምስ ህዝቢ ትግራይ ኮይኑ ዝቃለስ ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ዝቃለስ ኢሉ ንህዝቢ ትግራይ ሓሳብ ኣለኒ ኢሉ ንህዝቢ ትግራይ ዝምቹ ንህዝቢ ትግራይ
نابز حشة درجة زبصح حساب اللي نزبل انتليو مسحزب تقرأي خوينتاي كالي زراي تصويعها ناب كالي زراي تغوزغوز كان كالي زراي تسقيعها كالي أنصار حزب تقرأي جينوسايد فصم حيل خيدكا تشغويتكا نا حزب تقرأي شغري يفتح بزخون يكون مخنيات زي يرينا تقعزو كساع خندينا حدغنيا خمس نبره يرينا بتكبار أبزي نشامع قالو قال سيغبرنا أبزي نحفر له قال سيغبرنا زتفعل عليه ملك قوو مكيرا ميم سراويتنا حقنا مخبار سرحتي هقبر كله استفعل عليه ملك كو فتينا ميم إذا قانا تبعيلو لو أخص لزخانه أكل نايتس أرهز بتقرأي زجورو قالسي أكلي سلازي نايس استحيلتاتنا استفعل عليه شمكو وهوم تي وانا حزب تقرأي زفوت أرو ناهلون وعقمي أبقدمي تسلفو بالحين يتقال سخوني له زهانوز حيلي نمدخام لأنه على خبالة حدنا تخفرس عقمو تقللا كدكم كسلا قبلنا تكسئن لعل صلاتي صريحه مي ناي صلا افلطي مبغس يفلط مبصح يفلط اوشت خوين كاغن كسع زفلط حزب زدناغر خباب زدناغر أنصار نايس استحيلنا معات نايس ألمن سراويتنا حدنا تزفرسو استفلاليو بروجكت نافت أركا بزح نجار تغيري خيد جن تقول حيز وحقي السلال فوق فلوت مسأقيع فلوت كابي كم زمت أجندة فلوت إنما نيم ممس إما فلوت ما جرشوا نابي تسأقيع فلوت أبتقرأي زخونة يكون فلا لا ينتزهلو أبتقرأي استفلا له الرأتات ناير رأي فلا لا ينتزهلو مدحنو فرادي وحزبي ريفرز بحالون ناب حزبي زفردو ريفرز ول إلو ناب جرس هاي زفتصم لنا حيلتا زقع انتليو زيام دا جرس هاي نديم زفتصم لنا زيام دا جرس هاي دفتصم لنا حاجون كل زغور نديم كاب زيام دو تعي مخر لي كاب زي دو تعي حاجز لدي كاب زي دو تعي دغافر لي نحزب فكرة يتقم دقاف حجز مخري كوي كله ببيناي مرالم ببيناي منقد ببيناي قنعنهم ببيناي هزوا ونتو سلازي زيرو تناي حجي أجندنا تناي تمركم أجندا سلازخونة أوزي كلاتنا بدن بكل ردو أزقبا أفتم محدار يكون أفتناي تحيلي نانا يوعلو الأخن مفتسام زلو حسرتات انتايا تمجمريا كنوري يزقبا قدم كله لعل كله أب حزبي قبول النت زفتر سراح مسرحي بزخونه يكون مخنيات كلنا حزبي تعاقمتات كلهم من حزبي بحزبي ام تفتصم أوشت حزبي كلهم نجارات زلوا كلهم تفاعتات سرحوف توشت حزبي قم نجارات سرحوف توشت حزبي حزب سنخلي فلتي نخلنا مستخال عدل كالله نخلنا مستخال عقم الله سلازي كلهم تسرح استتحازوا كنصرحوا من خيل تانوينو نسيل كذا الرأي كونن كم محداراوي كاب سناي محدار وصاء كاب فتحي وصاء كاب قبولنات وصاء تانوينو
نسيل كازر رجر قداي يكون سنة يوم حدار أنت تفتحه حزب دستنيا هو فتحي بتخكل تتراجعيسو حزب دستنيا هو يحجز يسلف يسرح واقع يخفل أوزي دستنيا تزي خوين خاء ينسأل يرحق حقا زي هون زي حزب تجراي زمرح زنبرة منجست تجراي هون نحزب تجراي ودابة نحزب تجراي حد شيء كنا حجز فلت أو حجز رد أو حجي مني لوز دهسوسي كنا نتمنى سي بهصان جميرو كاوز ولد نرايو نسمع زعبي تعبي استقال سلو أجاز خفر الخاب قدم جميرو بعدو زحلف الهوتي إذن تقينو حجي كم حدش نهزب تجراي نحلف نهز تجراي ودابن منجستنتن أكايدان بوليسن حدش مرد أتانا مهاب نسعرلو ندخمول لنا قريل كل فلتي السوز دلي بو مسرحي السوز دلي سم تكباري السوز دلي فتح من الرقازي السوز دلي تاو خنتاتو وحس خون مقباري السوز دلي زدام صوت سمعه شجر زفتح له السوز دلي ايدو زنصحه قنعنا زلو كاب قنطبطب كاب مسنا كاب حسد كاب مጭርባር ናጻ ዝኾነ መራሒ ዝደል ሕጂ ሓድሽ ፖለቲካ ክነምሮ ሓድሽ ፖለቲካ ክነስርጸሉ ኣኪብና ከምዚዩ ዕላማና ከምዚዩ ፖሊሲና ክንብሎ ኣይኮነን ጽበይ ይፈልጥ እዩ መብዛሕቱ ከባና ላዕሊ ይፈልጥ ንሱ ዝደልቲ ጠማማት ሓሳስባታት ዕሪዎ እሱ ዝደልቲ إيدكم كنت أبتزول أدب جوارو السوز دللي بقنعنا نهزب قلقلو واقع خفلو السوز دللي هزب خنا خورو شكر خن فتح له خن سمع خن الدامس السايد دللي زي مقباري نسأتا وحس تقبل أبكالي من قد هلو تبلنا واقع يقول سبي بقى يكون خفتي يكون بترحسكات اكو حاسيو بناي وعلى محساب زغيدي حساب زلوي فلت زلوي حماق صبون زفلت كوخون اللوي زوله نجر زلوي نزيها بتخكل الداميسكا سامعها فتحاو ذغنا محدرة مفتاري حجي كمزي هنا بزي هنا كمزي تقولوا بزي أخوا جورو منا يبهلي كم تزول كوي قعزنا ناس حدش نجري كونن سلزي يفلطون تمنجست تجراين ود ببجزي زمرص نورا بوليتيكا ود سلزي يفلط خوينس تيفلط أو قالت بقولنا أتيم زدنا قروا حيتات مسيام كبهليه زقودة لسلزلو بب درجة زلوا من محدار زقودة له نقر سلزل يسيخ في التحزلو أو إن خندها مزلنا تزي خوين سخونة بزي سخونة تقول لي زعمت يا تهزب أكيد أدانا غيرا نو تهزبس تبي ألف دي زي فلت كوينو من قصة تقرأي دي زي فلت كوينو مرحلة تقرأي دي زي فلت كوينو من محدارنا تقرأي دي زي فلت كوينو تستقال سلوا قاعد زي فلت كوينو تاي واقع خمس خفلة مخته أبقدم 10 شعات عمت قالسية بدحر يعني 10 شعات عمت برتاو قالس استجبرن هاي من قصة تقول إذا كله سلا زي فلت دي زخونة ساحل مس زخونة دانا غيروا زي كونه سلازي
ህዝቢ ክስማዕ ኣለዎ ክድመፅ ኣለዎ ምክክር የድልዮ ዝበልናካ ግበር ክበሃል ጥራሕ ኣይግባእን ተዳምፆ ትሰምዖ ትከራኸር ዘወርበል ተይልካ ትሰምዖ ተጋጊ እኳ ተኮይኑ ብኸይዲ ባዕሉ ካብ ተመክሮ ክመሃር ከምኡ ኮ እዩ ስርቲ ህዝቢ ሰይተግድድ እዚ ዝሕሸኒ እንተይሉ ክይድዎ ኣሎ ካብ ተመክሮ ባዕሉ ክመሃር ከምኡ ኮ እቲ ኩላትና እናበልናዮ ዝመፃና እዚ ማለት ግን ዝኾነ እናመፀ ክፃወተሉ እናዓፈነ እናቐጥቀጠ እናቐተለ ገልጋል ዘይብሉ ኣብ ሜዳ ደብሪኻዮ ዝኾነ ሰብ ዝኾነ ሓይሊ ክፃወተሉ ፍቐድ ማለት ኣይኮነ ስለዚ ሕጂቲ ሕግን ስርዓትን ነኽብር ፀጥታና ነኽብር ናይ ጥምር ኮሚቴ ንስራሕ ክንብል ከለና ፍትሒ ነረጋግፅ ማለት እዩ ህዝቢ ነዳምፅ ማለት እዩ ብቕንዕና ነግልግል ማለት እዩ ኢድና ነፅሪ ካብ ጠልቆምቆም ማለት እዩ ተንኮል ሽጣራ ዘይቅንዕና ዘይውፊነት ነማዕራሪ ማለት እዩ ኣብኡ እዩ ዘሎ እቲ ዋና ነገር ኣብኡ እንተሉ ተኸታለለካ ደድሕሪ ጃርጃሪ ክብል እዩ ኩሉ ደድሕሪኻ ጓዓዚ ኣብኡ ዝሽግር ተልዩ እቲ መንገዲ ትኸዶ ኣይመርፅን በይንኻ ተርፍ ኢኻ ስለዚ ፍትሒ ናይ ህዝቢ ንህዝቢ ምኽባር ንህዝቢ ምስማዕ ንህዝቢ ምድማፅ ተልዩ ሓቢርካ ኣሰርሕ ስለዚ ሕጂ እቲ ናይ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ክንሰርሕ ኣለና ክንብል ከለና ዋና መርገፂና እዚ ዝኸውን ዋና ሰንተርና ካብዚና ንውገስ ካብኡ ዝሓለፈ ሕምስምስ ዝተፈጠረ ቁስልታት ኣለዉ ዝተፈጠሩ ሽግራት ኣለዉ እዚኦም ከዓ ክንፈትሖም ኣለና ከመይና ንፈትሖም ስርዓትን ሕግን ክኽበር ክኽእል ኣለዎ ሕግን ስርዓትን ክኽበር ክኽእል ኣለዎ ትግራይስ ኣብ መኸተ ዘለይ ህዝቢ ትግራይ ብሓደጋ ዘለይ ኣብ ናይ ህልውና ቃልሲ ዘለይ ህዝቢ ትግራይ ጠቕላላ ናይ ቀፃሊ ዕድሉ ምዕሩይ ንምግባር ከቢድ ዋጋ ዝኸፍል ዘሎ ህዝቢ ዝኸቢድ ዋጋ እዚ እናኸፈለ ማንም እናመፀ ዝፃወተሉ ዘጨማልቆ ድላይ ዝገብሮ ሓይሊ ክፍቀድ የብልን ይኣኽሉና እዮም እቶም ርሑቕ ዘለዉ ፀላእትና ኩሉ ዘድሚና ዘሎ እኹላት እዮም ህዝቢ ትግራይ ንምድማይስ ኩሉ ክገብርዎ ዝግባእ ነገር ይገብሩ ኣለዉ ዝኾነ ሓይሊ ከዓ ነዚ ኩነታት እዚ ከማቻችወልኩም እየ ህዝቢ ትግራይ ዝደለኹም ግበርዎ ኢሉ ድላይ ዝገብር ሓይሊ ክህሉ የብልን ኣብ ዝኾነ ደረጃ ይሃሉ ኣብ መምሕዳር ይሃሉ ሸፊት ይሃሉ ኣብ ገገዝ ይሃሉ ኣብ ዝተፈላለየ ሞያ ይሃሉ ወኽንቃለስ ኢና መፂና ካሊእ ነገር የብልናን ኩላትና ዘለና ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ኣብ ናይ ህልውና ሓደጋ ኣትዩ ኢና ክንቃለስ ኣብዚ ከፍ ኢልና ተጎሊትና ዘለና እንታይ ኣለና ለስራሕ ደመወዝ ዘይወሃበና ዕድሜናን ቤተሰብናን ኣብ ሓደጋ ኣቲና ኣብዚ እንታይ ይጥቕም ኣለና ዳ ድሕር ናይ ብሓቂ ዘይተቃሊስና ናይ ቃል ዓለም ዘይኮነስ ናይ ሓቂ ስለዚ ከምዚ ዝገብሩ ዝኾኑ ኣካላት ኣደብ ግበሩ ክንብሎም ግቡእ እዩ ጥራሕ ዘይኮነስ ንዑ ኢና እውን ተወዲብና ዘለና ኣብዚ እቲ ናይ ፀጥታ ሓይሊ ነዚ ስራሕ እዚ ተወዲቡ ዝኾነ ሓይሊ ካብ ዝኾነ ቦታ እናመፀ ናይ ዝኾነ ሓይሊ ልኡኹ ተሓንጊፁ መፅኡ መጫደሪ ክገብሮ ትግራይ ብፍጹም ዘይ መልክዑ መልክዕ ሒዙ ዘይ ፖለቲካ እናተዋሃበ
خمزي سلازخونه زي سلازخونه طابيا سلازمرحو وسلازمرصو قبيله سلازمرصو بيت مخرس سلازمرصو منا سلطان ناي ورداتات ناي طابياتات خبر خللو زي خطحاس يولي ግን መጥቀም ዝገብሮ በቤት ምክርሹም መጥቀም ዝገብሮ ግን ደሞ ናይ ቤት ምክር ቅቡልነት ዘይብሉ ሓይል እንተልዩ ወይ ደሞ በቤት ምክር መሪጽኒ ኢሉ ናይ ጸላእሉ ክፍጽም ዝደለ ዝኾነ ኣካል እንተልዩ ሓደ ቤት ምክር ሆም ይትመርጽ ተጋግያ ተመሪጻተውን ታይት ገብረለኸ ክትበሃል ኣለዋ ታይት ገብረለኸ ክትበሃል ክትከል ኣለዋ ስለዚህ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ክንብል ከለና ክሳብ ሕጂ ኣብዚ ሓደ ፈቕልተ ዓመትን ድሕሪ ናይቲ መንግስቲ ምትዕራይ ክሳብ ሕጂ ከዓ ናይ መምሕዳራት ናይ ገምታት ምትዕራይ ስለ ዘይተገበረ ክሳብ ሕጂ ተዝረኽሪኹ ጸኒሑ ብዙሕ ነገር ከዓ ተዋላሽ እዚ ክንመልሶ ከለና ኖርማል ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ጥራሕ ይኮነ ተባላሽ ተጸንሐ ኩሉ ብዝዕር መንገዲ ኢና ክንከዶ ልዕል ህዝብ ትግራይ ዝኾነ ሰብ የለን ልዕል ህዝብ ትግራይ ዝኾነ ውዳበ የለን ህዝብ ትግራይ ዝጠቅም ሓሳብ የለን ህዝብ ትግራይ ዝጠቅም ፕሮጀክት የለን ዝብል ሓይል እንተሊ ይምጻ ኣሰየልና ንቕበሎ እተኣናግዶ ንከዋኸቦ ንሕልዎ ንስለፍ ምስኡ ህዝብ ትግራይ እናኸፋፈለ ኣብ ትሕቲ ጀኖሳይድ ዝፈጸመልና ሓይልታት ክቁርቁረአ መሳርሒ ገብረአ ዝብል ዝኾነ ሓይሊ ግን ኢዱ ይስሓብ ይኸይድ ይሰለፍ ምስቶም ጀኖሳይድ ዝፈጽምልና ኣፍሊጡ ይግጠም ካብዚ ወፃእ ዝግበር ነገር ቅቡልነት የብሉን ብፍጹም ስለዚህ ትሕጅን ገብረ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ኣብዚ ሓለፈ ብዘይ ምስራሕና ዝተፈጠረ ዕዳ ኣለና ሽግር እሱውን ኢና ክንፈትሕ ትግራይ ናይ ኩላትና እያ ናይ ማንም ኣይኮነትን ናይ ኩላትና እያ ኢሉ ግን ዝኾነ ሓይሊ ሒዝልና ክመፅእ ዝደሊ ሓይሊ ከዓ ኣይንቕበልን ናይ ኩላትና እያ ኢሉስ ድላየ ክገብር እየ ዝኾነ ጀኖሳይድ ዝፈጸመልና ሓይሊ እናጎተትኩ ህዝቢ ትግራይ ከጨማልቕ እየ ዝብለና ሓይሊ እንተልዩ ናይ ኩላትና ማለት እኮ ኩላትና ብሰላም እንነብረላ ኩላትና ፍትሓዊ ብዝኾነ መንገዲ ተጠቃምነትና ንረጋግጸላ ኩላትና ጥቕሚ ህዝቢ ትግራይ ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ኣብ ህልውና ህዝቢ ትግራይ ንመያየጠላ ነናይ ባዕልና ሓሳብ ሒዝና ነናይ ባዕልና ተግባር ክንፈጽመሉ ንኽእል ነገር ክንገብር ሓሳብና ክነቕርብ ዋጋ ክንከፍል ንህልውና ህዝቢ ትግራይ እዚ ማለት እዩ ናይ ሓባር ማለት እምበር ዝኾነ ዝሕምዝቆ ዝኾነ ከም ድላይ ዝገብሮ ናይ ኩላትና እያ እናበልካስ ዝጎተ ዝኾነ ሓይልና ጎተትካ መፂኻ ክኾነ ይኽእል ስለዚ እቲ ሕጂ ንሰርሖ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ማለት ግን ሕግን ስርዓትን እንታይ ማለት እዩ ሕጊ ንትግራይ ይጠቀም ሕጊ ንናይ ህዝቢ ትግራይ ህልውና ዘረጋግጽ ፍትሒ ንናይ ህዝቢ ትግራይ ሓድነት ዝእክብ እሱ እዩ ካብዚ ወፃኢ ዝግበር ነገር ኣንጻር ረብሓ ህዝቢ ትግራይ ስለ ዝኾነ ኩላትና ኣብቲ መኸተ ዝተሰለፍና ከዓ ንህልውና ህዝቢ ትግራይ ስለ ዝኾንና ንማንም ሓይሊ ዕድል ክንህብ ከም ድላይ ክፃወተና ዓድና ክብትነልና ኣይንፈቅድን ብዝመፀ ይምፃእ ብዘየግድስ ስለዚህ እቲ ናይ ጥምር ኮሚቴ ካብ ዘንጻር
إينا خنصرحو عدال لنا نايز حلفة حجون بزح نجر زي تفتح له تفتير زنوارق أوسي فتير وز حلفة بسلا له استفعل لي حساب زلهم أكلات كله كل يوم حسابهم بسلام من قد يرامدو أبتحت حق أتيم أبتحت من محدار أتيم أبتحت نايز أستحيل خوينم أبتحت حق من قصة تجراي خوينم أبتحتي نهيز بتجراي ربحة خوينم نهيز بتجراي ربحة تيتسعرر نهلون نهز تجراي تيتسعرر زخون حيلي زدلي خرام دي خيلي سلازي زي أبتتمر كوميتي خمينا خنفت مزجبا زول بدنبي كر زجبا سلاز قنا مالتي سلازي حق سرعة يلن حجي أب زوا يكون أب مقال يكون أب بزح خباوي بقى تجرايس بخونه مزيو دلايز قبر الله يمز أو زي تدلي شفت تدلي جنسايد فتوى منا يخيد تدلي ملس تدلي وزي خوينو واسو نزيبل تدلي وزي خوينو مريت شيء الناشط أجنزب الأخ تدلي خوينكم ما حضرنا ولا بس الكم بجزعن كم حضر وزدلي ما حضر له وبزح نجري زل أبتقرأ دحان كل تعمت مول سلز تبالا شوي بحد زي زعر سلز زي كوني قاسنا ولا نحن عريته هايلي قاسته هايل زل قلت قاس نويح بزيح كابزي خيدا مع عفار زخد له وملس له بسقتنا يوم استقال شيء تجاجم كوني خلو قال يوم وانجل فتصم يوم بوانجلهم فليت كيت إياه أزغدو كوني بزح حساب قن بزي فلت أنا قر تدناغير خير استجبر يسوق ملسي من بز ترى طريقه أين إعلام حيزخ قالس تايز ما قالس إعلام أكويل مخنيات كويل مخنيات زي ولو أجندة حيزكاه مقلاس بحال نغير مخنيات زلهم وانجل زفصمو ወይ ስልጣናይ ናይ ስልጣን ህረፍ ዘለዎም ኩሉ ይኩሉ እሶም ክንድ ዝከኣል ምስኦም ምርዳይ ተኻሊእ ግን ምንም ኣበሳይ ይብሉ ምናምን ይብሉ ናው ኳሓኳሓ ዘሰደውን ይንኸድ ናው ዘኸይድ ኣጀንዳውን ይብልና ምስኦም ንሶምን ከምኡ ክገብሮ ይኽእሉ ግለሰባት ዘይኮይነ ፅባሕ ዝምለስ እዩ ክንመልሶ ኢና ناب سرح نقطة مجمريا تجراينا معراري أبزوا دو أب ناي زوا دو مبرق سلز خلنا زارب زرنا ناي دوا زوا مبرق أمر كميته بزي سرحنا تجميرنا خالي وننا يوعن تصريحه تبتني زل حيلي نابوت أزم اللسي مالت سويل خملس دليل سلزلنا يكون كزارو زلوا كملس خيل ودعوي مخنيات سلزلوا سلزم اللسوني يملسون اللي النا وانا نجر دحر جزانا معراي جزانا مصراي مالت كأحزت سردو بزي صرف تحيو مالت يكون مالت كسر زقبا سر له خصص زقبا خصص خل له بحق خطيئة زقبا بحق خطيئة غلو كازي وصاقن زي لكا زي الرأي لكا زي حاسبكا زي تزاريبكا زي تمثلكم زي تطرطر بزبل زغنا قبل علي زي قانا زغنا يكون نقر قبر أي قبال سلازي تمم حدارون حجي تبيل زلو تشي مزلو مالت زوا محداري قالت محدارون ناي زوا خاب زوا خميتي جميرو ناي معراي سرح حجز قبر زلي دارقا فريشو زنبر سلازغنا مالتي حجو اوردي سرعات بزلو من قد سرحو انت تجميرو او حصير غزي ملكع زي حزي
ዝኾነ ክፍትን ዝኽእል ሽግር እውን ተዝህሉ እሱ ካብ ምፍታሕ ወፃኢ ካሊእ መንገዲ የለን ንህልውና ህዝቢ ትግራይስ ዘለዉ ሽግራት ካብ ምፍታሕ ምስ ህዝቢ ተኸራኺርካ ተማጉትካ ህዝቢ ዝተደናገሮ ዘይተረድኦ ቂር ዝበሎ ነገር ተልዩ እውን ምስ ህዝቢ ኮይንካ ምፍታሕ ኣብዚ ከዓ ፖለቲካዊ መሪሕነት ወሳኒ ሚና ኣለዎ ኮሚትመንት የድሊ ኮሚትመንት ዋጋ ክንከፍል በረኻ ወፂና እንዲና ዝሓለፈ 2 ዓመት ተዋጊእና ሕጂ ዝኾነ ፖለቲካዊ መራሒ ኣብ ዝኾነ ቀበሌ ኣብ ዝኾነ ጣብያ ዝኾነ ዋጋ ከፊሉ ምስቲ ማሕበረሰብ ይቅር ክበሃል ዝግብኦ ነገር ተልዩ እውን ተማጉትካ ተኸራኺርካ ምርዳእ ዝግበሮ ነገር ተልዩ እውን ባዕሉ እቲ መማሓደሪ ይቅርታ ክብሎ ዝግባእ ነገር እንተልዩ እውን ኩሉ ጌርካ እዩ ወሰን ብፅሕ ኢልካ ምምፃእ ከይድካ ጉያ ኢልካ ትኸይድ ከምዚ ናብ ካሊእ ዓዲ ዝኸድካ ተመሊስካ ብጉያ ትምለስ ናብ ሰፈርካ ዓይነት ዘይሓድሮ ምስ ትግበር ዘይውዕሎ ምስ ትግበር ኣብኡ ዘይቕኖ ምስ ትግበር ኣብ ማዕዲኻ እናጎይኻ ትኸይድ እናጎይኻ ትምለስ ዓይነት እንተኾይኑ እዚ ሲቀቐሊ ልዕል ኩልን ቅድሚ ኩልን ከዓ እቲ መንእሰይ ክንረዳእ ክንክእል ኣለና ልዕል ኩልን ቅድሚ ኩልን መስተን ደቂ ኣንስትዮ ክንረዳእ ኣለና ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ልዕል ኩልን ቅድሚ ኩልን ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ህዝባዊ ውዳበታት ኣለዎ መንግስታዊ ውዳበታት ኣለዎ ምስኡ ክንረዳእ ክንክእል ኣለና ምስቲ ነባሪ ናይ ከተማ ናይ ገጠር ክንረዳእ ክንክእል ኣለና ዘይሰማዕናዮ ክስማዕ ዝደልዮ ነገር ኮለስ ባዕሉ በብኸባቢስ ክስማዕ ዝደልዮ ነገር ኣለዎ ኣጀንዳ ኣለዎ ይፈታሕታ ኣጀንድኡ ትሰምዖ ዝሕሸ ተኾይኑ እቲ ናትካ ሓሳብ ተርድኦ ክሰምዕ ዝግበአካ ተኾይኑ ከዓ ዝሰምዖ ዋላ ዝሕሸ ኮይኑ እቲ ሓሳብካ ተዘይተቐቢልካ እውን ተዓንትዎ ዘብልኮ እዩ ዝመፅእ ስለዚ እቲ ኣጀንዳና ዓብዪ እዩ ዓብዪ ኣጀንዳ እንብሎ ዘለና እንታይ ምስ መቐለ ዝተተሓዘ እዩ ዝርያ መቐለ እዩ እዚ ዘዋዚ ብዙሓት ነገራት ክባላሾ ዝተገበረሉ እዩ ዘዋዚ ብጣዕሚ ብዙሓት ነገራት ንክባላሾ ኮነ ተባሂሉ ዝተሰርሐሉ እዩ ሕጂ እውን ውፅእቱ እናበሉ ብዙሕ ነገር ክባላሾ ዝገብሩሉ ዘለዉ ነገር እዩ ስለዚ እታ መጨረሻ ግን ኦልሬዲ ሕጂ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ሕግን ስርዓትን ክነኽብር ከዓ ሕጋዊ ስልጣን ኣለና እዚ ከዓ ህዝቢ ሒዝና ኢና ንገብሮ እዚ ከዓ ብውፊነትን ብቕንዕናን እዩ ዝፍፀም ብምግላል ብምርሓቕን ገሊኡ ብምቕራብ ኣይፍፀምን ኩላትና ናይ ባዕልና ሓሳብ ሒዝና ተማይጥና ኢና ንዕርዮ ጠማማ ሓሳብ ሒዙ ወንጀል ፈፂሙ ናይ ባዕሉ ድልየት ዘለዎ ሓይሊ ኮነ ኢሉ ክሕንክር ዝመፅእ እንተኮይኑ ከዓ ብሕጊ ይተሓዝ ሕጋዊ ብዝኾነ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ይስርሕ የቕኒየለይ